Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim bugün yanımızda, bugün ekranlarımızda gerçekten Uygur dünyasının, Orta Asya'nın, özellikle Türklük dünyasının, Uygur davasının gerçekten çok mücadele etmiş, ömrünü bu mücadele uğrunda harcamış, bütün yaşını, bütün emeğini, bütün hayatı içerisindeki her şeyini Uygur davasına vermiş, hepinizin yakinen tanıdığı Dünya Uygur Kurultayı Siyaset Büro azası, aynı zamanda Kazakistan'ın, Orta Asya'nın eski MAU'nun reisi, aynı zamanda da siyaset bilimcimiz Sayın Kahraman Gocamberdi beyefendi ekranlarımızda. Efendim, sizinle beraber olacağız bu programda. Bu programda ben istiyorum ki gerçekten özellikle Kahraman Gocamberi hocamızın siyaset bilimcisi olarak zaten hem Orta Asya konusunda, hem dünya siyaseti konusunda, hem de Doğu Türkistan, Şarkı Türkistan konusunda yazdığı kitapları var. Hem o yaşadıklarını beraber sizlerle beraber paylaşalım istiyoruz. Hem de bu Doğu Türkistan meselesinin artık böyle nedir? Bunun hakikati nedir? Gerçeği nedir? Kendisinden, ağzından dinlemek istiyoruz. Efendim, hoş geldiniz. رەھمەت، خۇش كەلدىڭىز. قانداقسىز؟ ياخشىسىز؟ سالامەتلىك؟ ياخشى، خۇداغا شۈكۈر، ھەممىسى ياخشى، سالامەتلىكىمىز. Şükür. Hocam, Sayın Gocamberdi, ilk sualım, Xitayla, Çinle Şarkı Türkistan'ın ne derdi var? Nedir problem? نېمە؟ قىسقا جاۋاب بەرسەك، بۇ شەرقىي تۈركىستاندا، ئۇيغۇرىستاندا 20 مىليون بىزنىڭ خەلقىمىز بار. ئۇنىڭ بىرلا دەردى بار. ئۇ بولسا مۇستەقىل دۆلىتىنى ئەكسىگە كەلتۈرۈش. بىز مۇستەقىل، ناھايىتى كۆپ تارىختا قاغاناتلارنى قۇردۇق، دۆلەتلەرنى قۇردۇق. چىن ئىمپېرىيەسى بېسىۋالغان، ئىستىلا قىلىۋالغان. ھازىر شۇ خەلقئارا پىرىنسىپ، نورما بويىچە بىز ئۇيغۇر خەلقى ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلەش ھوقۇقىنى خىتايدىن بېرىشنى تەلەپ قىلىۋاتىمىز. شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ مۇستەقىل دۆلىتىنى تىكلەش. مانا ئەڭ مۇھىم مۇشۇ مەسىلە. Evet. Şimdi hocam, 1933 ve 1944. Bundan evvel Şarkı Türkistan cumhuriyet miydi? İnkılap yapmadan önce istiklali var mıydı? Önceden. شۇ تارىختا ئىستىقلال باردى. مەيلى ئۇ 1933-يىلى قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بولسۇن ياكى 1944-يىلى، مانا ھازىرقى مۇشۇ 12-نويابىردا كۈنلىرى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بولسۇن، ئۇلارنىڭ ئىستىقبالى باردى. ئەمدى شۇ ۋاقىتتا ئۇيغۇر خەلقى قان تۆكۈپ، باسقۇنچىلارنى، خىتايلارنى قوغلاپ چىقىرىشقا ئىقتىدارى باردى، قوغلاپ چىقارغان. ئەمما بىزنىڭ بۇ جۇغراپىك سىياسىي ۋەزىيەتتىن كېلىپ قارىساق، مەسىلەن، 30-يىللىرى سوۋېت ئىتتىپاقى بۇ مەركىزىي ئازىيادىكى مۇنۇ ھازىرقى بەش مۇستەقىل جۇمھۇرىيەتلەرنى كۆزدە تۇتۇپ، بۇ ئۆزىنىڭ قوشنىسىدا ئۇيغۇرلاردا بىر شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ پەيدا بولۇشىنى خالىمىدى ستالىن. كونكرېت شۇڭا خىتايلار بىلەن بىرلىشىپ، شۇنداق بىر ئىمپېرىيە، قىزىل ئىمپېرىيە بېسىپ، ئۇ قورال-ياراغ قوللىنىپ، ئۇنى ئاغدۇرۇۋەتتى. 44-يىلى سوۋېت ئىتتىپاقى مەلۇم دەرىجىدە ئۇ ئىككى خىتاي پەيدا بولغان. گومىنداڭ خىتاي، رەسمىي ھاكىمىيەت ۋە كوممۇنىستىك خىتاي. شۇ ئىككىسىنى ئويناپ، باشتا گومىنداڭغا قىسىم قىلىش ئۈچۈن ئۇيغۇرلارغا قورال-ياراغ بەردى، قوللىدى ئۇيغۇرلارنىڭ ئازادلىق قوزغىلىڭىنى. ئەمما ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلانغاندىن كېيىن، جۇغراپىي سىياسىي ۋەزىيەت دۇنيادا ئۆزگىرىپ كەتتى. ستالىن، كوممۇنىستلار دۇنيادا كوممۇنىستىك ئىدىيەنى تەرغىب قىلىش، دۇنيانى كوممۇنىزملاشتۇرۇش، يەنى ئەمدى ئامېرىكا قارشى تۇرۇش مەسىلىسى چىقتى سەھنىگە. مانا شۇ ۋاقىتتا ماۋزېدۇن بىلەن ستالىن تىل بىرىكتۈرۈۋالدى. يەنى ستالىن پۈتكۈل بىر ئۇ ياق 400 مىليونلۇق خىتاينى ئۆزىگە دوست بولسا، شېرىك بولسا ياخشى دەپ قاراپ، ئۇيغۇرلارنى قۇربان قىلدى. قايتىدىن مەجبۇرلاپ ئۆزلىرىنى، بىزنىڭ رەھبەرلەرنى ئالداپ كەتتى. ئىككىنچىدىن، ئەخمەتجان قاسىمى باشلىق ئىككىنچى رەئىس ھۆكۈمەت ئۆمىكىنى مۇشۇ ئالمۇتىغا ئالداپ ئەكېلىپ، قەتل قىلدى، موسكۋاغا ئاپىرىپ قەتل قىلىپ تاشلىدى. شۇنداق قىلىپ ئۇيغۇرلارنى يەنە خىتايغا تۇتۇپ بەردى. شۇڭا ماشۇنداق بىزنىڭ پاجىئەلىك تارىخىمىز. شۇڭا ھازىر بىزنىڭ بۇ پۈتكۈل دۇنياغا چىقىشىمىزنىڭ تۈپ ئاساسىي مەقسىتى ئەمدى ئۇيغۇر مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇپ، دۇنياۋىلاشتۇرۇپ، تەرەققىيپەرۋەر دۆلەتلەر، ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ئەمدى تۈرك دۇنياسىنىڭ ئالدىنقى لىدېرى تۈركىيەدەك ۋە دۇنياغا تەرەققىي، ئامېرىكىدەك دۆلەتلەرنىڭ ھېسداشلىقىنى تېپىپ، شۇلارنىڭ قوللىشىنى تېپىپ، قايتىدىن مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈش. يېڭى زاماندا، يېڭى دەۋردە. مانا شۇنىڭغا كىرىشىۋاتىمىز. Peki sizin özünüz Şarkı Türkistan'da mı doğuldunuz? يا، مەن بۇ 90-يىللارنىڭ بېشىدا بىرلا قېتىم بېرىپ قالدىم. ئۇنىڭدىن كېيىن خىتاي مېنى ھېلىقى نون-گراتا كىرگۈزمىدى. Siz Kazakistan'da mı doğuldunuz? مەن قازاقىستاندا تۇغۇلغان. ئەمدى مېنىڭ دادام، ئاپام، بوۋىلىرىم ئۇ شۇ ئىلى تەۋەسىدىن. مېنىڭ بوۋىلىرىم بۇ سادىر پالۋاننىڭ قېشىدا بولغان ئادەملەر. Evet. شۇنداق قوزغىلاڭ كۆتەرگەن چوڭ بوۋىلار ھەممىسى. Okey. Şimdi bu sizin atanız, apanız, babanız savaşa katışkan, uruşa. مېنىڭ چوڭ باۋام سادىر پالۋان بىلەن بىللە ئۇرۇشقا قاتناشقان. ئۇ، ئۇنى ئونبېشى دەيدۇ، ئونبېشى بولۇپ ئىشلىگەن، خىزمەت قىلغان. Özü ne söyleyiverdi size, چوڭ؟ بىزنىڭ ئەمدى بۇ، ئۆزىڭىز بايقىدىڭىز، قازاقىستاندا يېرىم مىليون ئۇيغۇرلار بار. بۇ ئەمدى 1871-يىلى چار روسىيە ئىلى سۇلتانلىقى بېسىپ كىرگەن. 10 يىلدىن كېيىن 1880دە قايتىپ چىقىدۇ. شۇ ۋاقىتتا چار روسىيە بىلەن بىللە ئۇيغۇرلارنى كۆچىدۇ. مانا يەتتىسۇغا. شۇ بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز خىتاينىڭ قوزغىلاڭ قاتناشقانلارنى جازالاشنى ۋە ھاكازا شۇنىڭدىن ئۆزلىرىنى ساقلاش ئۈچۈن ماشاققا چىققان يەتتىسۇغا. شۇنىڭ بىلەن بىز ھازىر قازاقىستان ئۇيغۇرلىرى مەشەدە تەرەققىي قىلىۋاتىسىز، ئۇنى كۆردىڭىز. قازاقىستان ئۇيغۇرلىرى مەدەنىي، مائارىپ جەھەتتىن كۆپ ئۈلگىلىك نېمىلىرى بار. ئۇيغۇر تىياتىرى بار، بىلىم ئادەملىرى بار. ئۇيغۇر تىياتىرى بار، گېزىت چىقىدۇ، مەدەنىيەت مەركىزى بار. مەدەنىيەت مەركەزلىرى بار. گازېتىسى بار. گازېتى بار، 60قا يېقىن مەكتەپلەر بار. ئەڭ مۇھىمى بىزنىڭ ئۆزىمىزنىڭ تىلىمىزدا بىر مائارىپ سىستېمىسى بار. شۇنىڭ ئۈچۈن بۇ، مەشەدە شۇنى دەپ كېتەي، مۇنۇ ئوتتۇرا ئازىيا. ئۇيغۇر دىلى. ئۇيغۇر تىلىدا. ئۇيغۇر تىلىدا كىتابلار چىقىدۇ، گېزىت چىقىدۇ، ھەممىسى سۆزلەيمىز. خۇدايىمغا مىڭ شۈكرى. بۇ ھازىر قازاقىستان قېرىنداشلار مۇستەقىل، ئۇيغۇرلارغا قانۇن دائىرىسىدە ئۆزىنىڭ تىلىنى، دىنىنى، ھەممىسىنى ساقلاپ قېلىشقا، قوللىنىشقا ھەم ئىمكانلار بار. مىڭ ئەپسۇس، مانا ھازىر ئۆزىڭىز بايقىدىڭىز، بىزدە بۇ مۇشۇ كەمگىچە بۇ رۇسلارنىڭ تەسىرى يوقىغىنى يوق. شۇنى بۈگۈن مانا مەن سۆزلىدىم، گېزىت، مانا گېزىتقا يېزىلىش. Sizin öz ana vatanınıza gitmek armanınız var mı? ئەلۋەتتە. چوقۇم شاققا كېتىمەن، ئەمما مۇستەقىل بولسا. خىتايلار مېنى ئالداپ ئاپارغۇسى بار. ئۇلارنىڭ مەقسىتى ئەمدى بىزنى يوق قىلىش. شۇ مېنىڭدىن بەك نېمە قىلىدۇ. مەن ھەتتا پەقەت يازغىنىملا ئۈچۈن خىتاي ناھايىتى ئۆچ كۆرۈپ، شۇ تېررورىست تىزىمىغا كىرگۈزگەن مېنى. يازغىنىم ئۈچۈن. مەن پەقەت يازىمەن. چۈنكى خىتاينىڭ بۇ ئۇيغۇرلارغا تۇتقان، مۇنداق ئېيتقاندا، ئېتنوسىد دەيدۇ، گېنوسىدلىك، يەنى مىللەتنى مىللەت سۈپىتىدە يوق قىلىش سىياسەت. شۇنى مەن پاكىت بىلەن، دەلىل-ئىسپات بىلەن پاش قىلىۋاتىمەن. بۇنىڭ نەقەدەر دەھشەتلىك ئىكەنلىكىنى، نەقەدەر بۇ ئۇيغۇرلارغا، ئەمدى پۈتكۈل دۇنيا بۇنى بىلىدۇ، لېكىن بۇنىڭغا ئانچە ئەھمىيەت بەرمەيدۇ. قازاقىستاننىڭ ئۇيغۇرلىرىنىڭ بۇ مەركىزىي ئازىيادا ئوينايدىغان رولى بەك كۈچلۈك. ئۇيغۇر ھەرىكىتىدىمۇ. چۈنكى بىز قازاقىستان بىلەن ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستاننىڭ چېگراسى 1747 كىلومېتىر. بىر. ئىككىنچى، تەسىرىمىز كۈچلۈك. سىز بايىقى ئۈچىنچىسى بۇ بىلىم، مەدەنىيەت. مۇشۇ نۇقتىئىنەزەردىن قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ بۇ ئانا ۋەتەنگە بولغان تەسىرى كۈچلۈك، ئالاقىسى كۈچلۈك. خىتاي بۇنى ياخشى بىلىدۇ. شۇڭا ئۇلارنىڭ مەقسىتى، خىتاينىڭ مەقسىتى، مۇنۇ قازاقىستاندا، ھازىر بىرىنچى نۆۋەت مۇشۇ قازاقىستاندا ئۇيغۇر ھەرىكىتىنى يوق قىلىش، توختىتىش. شۇڭا ھەممە ئۇنى، ئۇلارنىڭ بىر پرىنسىپ بار. مانا ئۇيغۇرچە مۇنداق دەيدۇ، ياۋايىنى ياۋايىنىڭ قولى بىلەن ئۇجۇقتۇرۇش. يەنى ئۆزىنىڭ، نېمە، مېيىدە ئۆزىنى قورۇش دەيدۇ. قانداق؟ ئۇيغۇرنى بىزنىڭ قازاقىستان ھۆكۈمىتى، ھاكىمىيەت ئارقىلىق بېسىش. شۇنى ئىشلەۋاتىدۇ، شۇ سىياسەت. بېيجىڭ ئاستاناغا بېسىم قىلىدۇ، بىزگە، بۇ. ئەمما ئۇ ھاكىمىيەت باشقا، بۇ مىللەت باشقا. بىزنىڭ قازاق قېرىنداشلار مۇنداق كەڭ قورساق، ياخشى ئەمدى بىزدە. قازاقىستاندا ئۇيغۇرلار بەك مەدەنىي ۋە باشقا ساھەدە ھەممە كەڭچىلىك بار، ئىمتىيازلار بار. Aka, ne işlemek gerek? Özgür demokrasi, cumhuriyeti olan bir Uyguristan, Şarkı Türkistan, Doğu Türkistan inkılabı için ne mi işlemek gerek? ئەڭ مۇھىمى، بۈگۈن بىز ئۇيغۇرلار، ۋەتەننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ بىر تەشكىلاتىمىز بار. خەلقئارا، دۇنياۋى، ئۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. شۇ تەشكىلاتنىڭ پائالىيىتىنى كۈچلەندۈرۈش لازىم. بىزدە نىزامنامە بار. مەقسەت ئېنىق. ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز ھەل قىلىش، خەلقئارا پىرىنسىپ نورمىدا مۇستەقىل دۆلەت قۇرۇش. بۇ ھەممىسى ئېنىق. ئەمما بىرلىك، ئىتتىپاقلىق. مانا ھازىر بىرلىك، ئىتتىپاققا كېلىش، ئاكتىپ پائالىيەت. مىڭ ئەپسۇس، بۈگۈنكى كۈنگە قەدەر بىزدە، مەن سىزگە ئوچۇق دەي، بەزى بىزنىڭ قېرىنداشلار، بەزى تەشكىلاتلار قۇرۇلتاي بۇ تەرەپتە، بۇلار بۇ ياقتا، مۇشۇنداق بۆلۈنۈپتۇ. بۇ ئەڭ بىرىنچى خىتايغا پايدا. مانا بىرلىك، ئىتتىپاقلىق، بىر مەركەزدىن ھەرىكەت قىلىش. ئىككىنچى، ئىلمىي ئاساستا ھەرىكەت قىلىش. دۇنيا ئۆزگىرىپ كەتتى. دۇنيادا مانا ھازىر ترامپ كەلدى ئامېرىكىغا. 5 يىلدىن كېيىن دۇنيا تامامەن باشقا بولۇپ كېتىدۇ. ئەگەردە ترامپ مۇشۇ تۇرسا. شۇ دۇنيانىڭ ئۆزگىرىشىنى بىز ئالدىن ئالا بىلىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ ئورنىنى تېپىش كېرەك. شۇ دۇنيا قايسى بىزگە پايدا، قايسى زىيان، شۇنى بىلىپ پايدىلىنىشنى بىلىش كېرەك. مەسىلەن، خۇدايىم خالىسا، بىر 5 يىلدا تۈرك دۇنياسى سەل ئۆزگىرىدۇ. شۇ ياققا قاراپ كېتىپ بارىدۇ. بىرلىك، ئىتتىپاق كۈچىيىدۇ. بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئۇ ھازىر ئۇلار، مەسىلەن، قازاقىستان تېررىتورىيەسى 2 مىليون 700 مىڭ كۋادرات كىلومېتىر، 17 مىليون نوپۇس، 1,5 مىليارد خىتاي. ئەلۋەتتە، خىتايغا قازاقىستان ھېچ گەپ قىلالمايدۇ. بۇنى بىز ياخشى بىلىمىز. لېكىن ئەگەر تۈرك دۇنياسى بىرلىك بولسا، ئۇ تامامەن باشقا. 300 مىليون. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلاردا مانا مېنىڭ بىلىشىمچە بۈگۈن 20دىن ئارتۇق دۆلەتتە ئۇيغۇرلار بار، تەشكىلات بار. شۇ تەشكىلاتلار ھېلىقى بىر-بىرىمىزنى، مەسىلەن، مېنى قەھرىماننى ياخشى كۆرمەي مۇمكىن. مۇمكىن ياقمايمەن. ئەمما بىز مەقسەت بىر. ۋەتەننى قۇتقۇزۇش. بۇ مەقسەتتە بىز ھەمكارلىشىپ، بىرلىشىشىمىز كېرەك. سۆزلىشىشىمىز كېرەك، دىيالوگ قىلىشىمىز كېرەك. بىر-بىرىمىزگە ئارقىمىز نېمە قىلماستىن، قارشى بولماستىن. مەسىلەن، خەلقئارادا بۇ ئالايلىق-دا، ھەتتا مانا پارىژدا قۇرۇلتاي بولدى. بىيىل شۇنداق ياخشى كەلدى، كۆپ يەردىن. يەنى شۇندىن ھەممىسى كەلمىدى، كۆپسى كەلدى. مانا ئەمدى شۇ قۇرۇلتاينىڭ ئالغان قارارلارنى ئەمەللەشتۈرۈش كېرەك. بىز ئىلمىي ئاساس پروگرامما ياسىدۇقمۇ؟ شۇ پروگرامما يولىدا قەدەممۇ قەدەم، قەدەممۇ قەدەم مېڭىش كېرەك. مەسىلەن، ئۇ ھازىرقى كۈرەش خەلقئارادا ئۇيغۇر دەۋاسىنى تونۇشتۇرۇش. ئۇ ئۆتتۇق، بۇ باسقۇچتىن ئۆتتۇق، تونۇدى. ئىككىنچى باسقۇچ ئەمدى، مەسىلەن، ئەڭ مۇھىمى قانۇنىي كۈرەش دەيدۇ. مەسىلەن، شى جىنپىڭنىڭ بۇ قەشقەردىكى، مەسىلەن، سېرىق بويىدا ياكى ئاقسۇدا بولغان ئىشلارغا بۇنى سوتقا بېرىش كېرەك. سوتلاش كېرەك. گاگا ھەممە يەرگە. بۇ ئىشنى قويۇش كېرەك. ئۈچىنچى، بۇ خىتاينىڭ ئۆزىدە كوممۇنىستىك پارتىيەنى بۈگۈن غۇلىتايلى، كومپارتىيە لازىم ئەمەس دەپ ھەرىكەت بار. خىتايلار. ئۆزىنىڭ ئىچىدە. سىرتتىن بار. بۈگۈنكى كۈندە ئەگەردە كوممۇنىستىك پارتىيەنى غۇلىۋەتسە، ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى ئاددىيلىشىپ، تېزلىشىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلار بىلەنمۇ ھەمكارلىشىش كېرەك. تەيۋەن مەسىلىسى بار. تەيۋەن مۇستەقىل دۆلەت بولىمەن دەيدۇ. تۇرىمەن دەيدۇ. مانا بۇ شياڭگاڭ ۋە ئۈچىنچى، يەنە بىر مەسىلە، بۇ تىبېت بار. تىبېتمۇ مەيلى ئۇلار دالاي لاما دائىرىسىدە كەڭ ئاپتونومىيە، ئۇيغۇر تىلىدا ئۆز تەقدىرىمىزنى شۇ يەردە ئۆزىمىز بەلگىلەيلۇق دېگەن بىر يولدا كېتىپ بارىدۇ. ھەمكارلىشىش. مانا يېقىندا خۇداغا مىڭ شۈكرى، جەنۇبىي موڭغۇلىستان توكيودا قۇرۇلتاي قۇردى. ئۇلار بىلەن ھەمكارلىشىش. شۇنداق قىلىپ بىز پۈتكۈل دۇنيادا مۇشۇ كوممۇنىستقا قارشى، شى جىنپىڭغا قارشى كۈرەشكە بىرلىشىشىمىز كېرەك. شۇلار بىلەن ھەق، ئادالەت. بۇ خەلقئارادا نېمىنى ياخشى كۆرىدۇ؟ نېمىنى ئاندىن، بىرىنچى، ئىنسان ھەقىقىي، ئىنسان ھوقۇق، كىشى ھوقۇق، ئىككىنچى، دېموكراتىيە. مانا مۇشۇ ھازىر بىزنىڭ كۆرۈنۈشتىكى بايرىقىمىز بولۇشى كېرەك. مەقسەت مۇستەقىل دۆلەت. خەلقئارادا، دۇنيادا بايراق ئىنسان ھوقۇق، دېموكراتىيە. شۇنىڭ بىلەن مېڭىش كېرەك. بۇنى چۈشىنىش، توغرا چۈشىنىش كېرەك ھەممىمىز. بىزگە نېمە كەلدى؟ ئىدىيەۋى بىرلىك. بۇنى مەن ئەمەس، بۇنىڭدىن 100 يىل بۇرۇن ئۇلۇغ گاسپرال ئېيتقان. دىل بىرلىكى، تىل بىرلىكى، بىز ئەمدى پائالىيەت بىرلىكى دەيمىز، ئىش بىرلىكى. شۇ بولۇش كېرەك. شۇ لازىم. مىڭ ئەپسۇس، مانا قۇرۇلتاي 1992-يىلى مۇشۇ 12-دېكابىردا، 12-ئايدا ئىستانبۇلدا قۇرۇلغان. تۈركىيە بىكار دەپ قۇرۇپ بەرگەن. ئۇ شۇنىڭدىن بېرى تېخى بىرلىك يوق. Halbuki bizim dilimiz bir, dinimiz bir, geleceğimiz, geçmişimiz bir, tarihimiz bir, yani kültürümüz bir. Maalesef bir araya gelemiyoruz. Zaten bizi de bölmeye, parçalamaya çalışıyorlar. Bu Uygur, bu Özbek, bu Kırgız, bu Türkiye Türkü diye diye bizi böyle bölmeye çalışıyorlar. Bu Kazak Türkü diye diye bölmeye çalışıyorlar. Halbuki bizim hepimiz bir araya gelsek, 300 milyonluk bir, en azından bir Türk dünyası olacağız. تۈرك دۇنياسى. مەن تۈرك دۇنياسى. تۈرك دۇنياسى بولسا، ئۇ دۇنيادا ئۈچىنچى، تۆتىنچى كۈچ ئۇ. بىر، ئۇنىڭ بىلەن ھەممىسى ھېسابلىشىدۇ. شۇنداق، شۇنداق. Ne yapmak gerek hocam? ئۇنىڭغا بىرىنچى، مانا ئۆزىڭىز دەپ كەتتىڭىز. بىزنىڭ بۇ مەدەنىي بىرلىك ئىكەنلىكىنى، تىل، دىن بىرلىك ئىكەنلىكىنى، بۇنى ھەممىمىز ئېتىراپ قىلىپ، مۇشۇ ئارقىلىق ياخشى يېقىنلىشىشىمىز كېرەك. ۋە بىزنىڭ مەدەنىيەت بىر، تىل بىر، بىر ئۇيغۇرلار بۈگۈن پاجىئەدىكەن. مۇشۇلارغا ياردەم بېرەيلى، مۇشۇلارنى تارتايلى. ھازىرغىچە بۇ ئىلىم-پەندە مۇنۇ ئەمدى لاتىنچە ئېگالىتارىزم دەيدۇ. يەنى كۆپىنى ئۆزىگە تارتىش، ھەر كىم ئۆزى. مەن ئوتتۇرا ئازىيادا مەن لىدېر دەپ ئاستانا تارتىدۇ. ياق، مەن دەپ تاشكەنت تارتىدۇ. شۇنداق بىر. بۇ توغرا ئەمەس. ئۇ ئەمدى خىتايغا پايدا. خىتايغا پايدا. خىتاي مەخسۇس بۇنىڭغا يېقىنلىق سىياسەتچى، پولىتىكلارنى قويۇپ، مۇشۇ يولغا ئىتتىرىدۇ. خىتاي مەخسۇس بىرلىككە قارشى بۆلگۈنچىلىك قىلىدۇ. بىر-بىرىنى، مەسىلەن، مېنى غەربتىكى ئەپەندىملەر قارشى قويىدۇ. مانداق دېدى، ئانداق دېدى دەپ. ئۇلارنى ماڭا قارشى قويىدۇ. ئەسلى، زاتەن، مانا بۇنىڭدىن بىز يۇقىرى بولۇشىمىز كېرەك. مىڭ، بايىقى دېدىڭىزغۇ، مۇشۇ ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستاندىن مۇشۇنداق مەقسەتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن نېمە قىلىش دەپ. مانا مۇشۇ، مۇنداق ئېيتقاندا ئاددىي قىلغىلى بولىدۇ. پەقەت بۇنىڭغا مۇشۇنداق ھەقىقىي پاك نىيەتتىن بىرلىك كېرەك، ئىچىدىن كەلگەن بىلىم كېرەك. ۋە ئەستايىدىل دەيدۇ ئۇيغۇرچە. مۇشۇ قېتىرقىنىپ ئىشلەش كېرەك، پائالىيەت. بىر قەدەم قىلدىم، ياخشى، ئىككىنچى قەدەم، ئۈچىنچى قەدەم، تۆتىنچى قەدەم. Efendim, ben Kahraman Canberdi beyefendiye hocam diyorum çünkü kendisi siyaset bilimcisi olduğu için hocam diyorum. Kendisi gerçekten çok sevdiğimiz, kendisine saygı duyduğumuz Uygur dünyasının gerçekten hatibi ve Uygur dünyasının dili, Uygur dünyasının kulağı ve o konuştuğu zaman gerçekten Uygurların nabızlarının arttığını fark ediyorsunuz. Kalp atışlarının arttığını, biz de hakeza öyle. Tabii ki yalnız benim dikkatimi çeken bir şey var. Uygur dili, yaş Uygurlar, Avrupa'da, başka ülkelerde yaşavatkan Uygurlar maalesef Uygur dilini unutkan. مەن ئەپسۇسلىنىمەن، ئەسلى بۇ 70 يىل قازاقىستاندا سوۋېت ھاكىمىيىتى بولغان زاماندا، مانا بىز ئەمدى يېزىدا بولۇپ، بىزدىن ئەۋلادلار ئاشۇنداق بولغانىدى. خۇداغا مىڭ شۈكرى، مانا 25 يىلدا بىز قايتىدىن كېلىۋاتىمىز، ئۇنى كۆردىڭىز، بايقىدىڭىز. ئەمما بۇ ئۆتكەن ئەسىرنىڭ 90-يىللىرى ئاساسەن ئىشىك ئېچىلغاندىكى چىققان تۈركىيە، ياۋروپا، مانا ئامېرىكا، دۇنيانىڭ مېنىڭ ھېسابىمدا 22 دۆلەتكە چىقتى. بىر 50-60 مىڭ ئادەم ھازىر. بۇلارنىڭ مانا ئەۋلادلىرى كەلدى. ئالدى ئىنستىتۇتقا باردى. بۇ بالىلار ھازىر ئۆز تىلىدىن، مەدەنىيىتىدىن كېتىپ بارىدۇ. بۇ مەسىلە بىزنىڭ قۇرۇلتايدا نەچچە قېتىم كۆتۈرۈلگەن. شۇنى ھەل قىلىش ئۈچۈن پارىژدىكى قۇرۇلتايدا مەخسۇس مائارىپ كومىتېتى قۇرۇلدى. دىلنۇر خانىم بۇنىڭ رەئىسى. مەقسەت بۇ مەسىلىنى ھەل قىلىش. ئەمما ئەمەلىيەتتىن كېلىپ، مەسىلەن، ئۆز-ئۆزى ھەل بولۇۋاتىدۇ. ئاۋسترالىيەدە مەكتەپلەر بار. شەنبە، يەكشەنبە كۈنى. مانا شۇنداق مەكتەپلەر ھازىر گېرمانىيەدىمۇ. ئەمدى گېرمانىيە يامان تارقاق، قىيىن. شۇنداق بولسىمۇ، 500 كىلومېتىردىن كېلىپ، شەنبە، يەكشەنبە كۈنى ئوقۇتۇۋاتىدۇ. بۇ ياقتا بەك ياخشى ئىش، ئېيتقان بولاتتىم، بۇ ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق تەشكىلاتى مۇنۇ بالىلار باغچە دەيدۇ، بالىلار باغچىسىنى ئاچتى. ھىدايەت. يەسلى. ئاندىن مۇشۇ شەنبە، يەكشەنبىلىك مەكتەپلەرنى ئېچىپ، بىلىم يۇرتىدا ئۇيغۇر تىل ئەدەبىياتى، بۇ ئىسلامنىڭ تارىخى ۋە ئىسلامنىڭ ئاساسىي ئەقىدىلىرىنى ئۆگىتىش. مانا بۇ ئەڭ توغرا يول مۇشۇ. شۇنداق قىلىش كېرەك. باشقا يولىمىز يوق. بىز ئالدى بىلەن ئۆز كىملىكىمىزنى ساقلاش. بۇ مۇھىم مەسىلە. چۈنكى مىللىي داۋا، مۇستەقىللىق داۋاسى ئۇ ئۇزاق مۇددەتلىك بىر داۋا. ئۇ ئۆز تىلىدا، ئۆز كىملىكىدە ساقلىمىسا، ئۇ ياشلار داۋادىن چېكىنىدۇ. چۈنكى غەرب دۇنياسى ئۇ ئۆزىنىڭ بىر مەدەنىيىتى، ئۇ يەردىكى زامانىۋى تېخنولوگىيە ھەممىسى تېز ئۆزىگە تارتىپ كېتىدۇ. ناھايىتى كۈچلۈك بۇ. شۇڭا مۇشۇنداق قىلىپ ھەل قىلىمىز. Evet. Sayın Kocaberdi hocam, buradan sizin Xitay'a sözünüz var mı? ئەمدى خىتاي رەھبەرلىرىگە ئاللىقاچان چۈشىنىدىغان ۋاقىت كەلدى. ئەگەردە Xitay'ın yaşlarına, ياشلارغا، gençlerine، بىرىنچى ھەم düşünen adamlarına bir söz var mı? مېنىڭ دەيدىغىنىم خىتايلارغا، ئەگەردە خىتايدا تىنچلىق، مۇقىملىق بولىدۇ دېسە، خىتايدا، ئۇ زاماندا خىتاي ئۆزىنىڭ قانۇن دائىرىسىدە ۋە خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەزا سۈپىتىدە يېزىلغان ئۇيغۇرلارغا ئۆز تەقدىرىنى ئۆزى ھەل قىلىش ھوقۇقىنى بېرىش كېرەك. ئىنسانىي مۇئامىلە قىلىش كېرەك ئۇيغۇرلار بىلەن. شۇ ۋاقىتتا ياخشى بولىدۇ، قوشنىداشلىق بولىدۇ. بىز خىتاي مىللىتىنى ھۆرمەتلەيمىز. بۇ كوممۇنىستلارغا، بىز خىتاي ھۆكۈمىتىگە قارشى، كوممۇنىستلارغا قارشى. مىللەت، ئۇنىڭ بىلەن بىز قوشنىدارچىلىق بولۇشقا، ياخشى ئۆتۈشكە تەرمىز. Xitay'ın normal insanları bizim kardeşimiz. بىزنىڭ قېرىنداشىمىز. Ama Uygur halkını ezen, üzen, zulüm edenler bizim dostumuz olamaz. ياق، ياق. مۇشۇ مەن ھەر قاچان دەيمەن. كوممۇنىستىك پارتىيە شۇنى قوللايدىغان بولىدۇ. ئەمدى بىز، خىتاي ئۆزى قانۇن ھىمايە قىلىش، ياق، بۇ ساقچى، تەپتىش، سوت، مەخپىي، مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ دۈشمەن. مانا بۇ دۈشمەن. بىزنى تەقىبلەيدىغان، ئاتىدىغان، چاپىدىغان. خەلق دۈشمەن ئەمەس. Aynen. Onu evet. Çin halkı bizim düşmanımız değil. Sadece Uygur halkına zulmeden sistem bizim düşmanımız. Bizi çünkü eziyor, öldürüyor, yok ediyor. بىر سىستېما، مۇشۇ كوممۇنىست سىستېما، مۇشۇ دۈشمەن. Peki. Efendim, benim size ahırki sualim. خوش، رەھمەت. Dünyadaki Uygurlara, karındaşlarınıza قانداق تىلەكلىرىڭىز بار؟ ھە، ئۇ تىلەكلەرنى بىز ئەمەلىيەتتە ئېيتتىم. بىرىنچى تىلىكىم، قېرىنداشلار. Son olarak ama burada aynı zamanda Türk kardeşlerimize, insan kardeşlerimize, Avrupa'daki kardeşlerimize, dünyadaki kardeşlerimize, بىر، ھەممىسىگە ئورتاق ئۇ قېرىنداشلار، بىزنىڭ مەدەنىي، تارىخىي، تىل، دىنىي بىرلىكنى ئاساسىدا بىز بىرلىككە كېلەيلىك. بىرلىك، ئىتتىپاقلىققا. شۇنىڭ ئاساسىدا، قېرىنداشلار، تۈرك دۇنياسى دېگەندە، تۈرك مەدەنىيىتى دېگەندە، ئۇيغۇر مەدەنىيىتى دېگەن سىز مۇمكىن ئەمەس. ئۇيغۇرلار پۈتكۈل تۈرك دۇنياسىغا ئۇلۇغ مەھمۇد قەشقەرلىنى بەردى، دىۋانۇ لۇغەت ئەت-تۈرك، يۈسۈپ خاس ھاجىپنى بەردى، قۇتادغۇ بىلىك. مانا شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئۇيغۇر خەلقى سىلەرنىڭ ياردىمىڭلارغا موھتاج. سىلەرگە موھتاج. بىزنىڭ قېرىنداشلارغا، ئۇيغۇر قېرىنداشلارغا دەيدىغىنىم، قېرىنداشلار، ئۆزئارا ئىختىلاپنى توختىتىپ، بىرلىك، ئىتتىپاقلىققا كېلەيلۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى دۇنيادا ئېتىراپ قىلدى، تونۇدى. ئەشۇنىڭ ئەتراپىغا يىغىلاي. مەيلى سىز قايسى يولدا ماڭماڭ، دىنىي يولدىمۇ، ئىجتىمائىي، سىياسىي، ئىقتىسادىي، بىرلىك، ئىتتىپاقلىققا كېلەيلۇق. شۇ ۋاقىتتا بىز مەقسەتنى قولغا كەلتۈرىمىز. يەنە دەيدىغىنىم، ئۈمىد بىلەن ياشايلۇق. ئۇلۇغ ئاللا بار، بىز ئۈمىد بولايلۇق. Eyvallah, evet. Efendim, insanın en son yitirmesi gereken şey zaten ümidi. Çok saygıdeğer Uygur TV izleyicileri, biz Sayın Kahraman Kocan Berdi hocamıza, kendisine çok çok teşekkür ediyoruz. Evet. Gerçekten bir siyaset bilimcisinin diliyle Uygur meselesini anlattı. Ben acizane, dilimin döndüğünce, aldığım notlarla, tabii ki ben Uygurcayı bilmiyorum ama Uygur, yani neticede biz anlaşabiliyoruz inşallah. Eksiğimiz, noksanımız olursa lütfen bizi affedin. İnşallah ilerleyen zamanlarda daha iyi bir Uygurcayla, daha güzel, yerini bulacak sorularla kendilerini inşallah tekrar konuk etmek istiyoruz. Bu arada biz Dünya Uygur Kurultayı'na sevgilerimizi, saygılarımızı sunuyoruz. Sayın Rabia Kadir annemize, onun etrafında duran, onunla birlikte hareket eden bütün karındaşlarımıza, Türk dünyasına, Türk Müslüman alemine, insanlığa, hem Uygur TV adına hem Doğu Türkistan İnformasyon adına ve yine Genel Başkanımız Abdülcelil Karakaş Beyefendi adına sevgi selamlarımızı sunuyoruz. Efendim, çok rahmet. Çok rahmet. تىلەيمىز. تەشەككۈر. Allah razı olsun. Çok rahmet. Razı olsun.